محمد اکبر رئیسانی کنا پن ءِ، ای کوئٹہ نا اور بلوچستان نا اسٹارٹر تو فٹبال گوازی کننگ اسکول آن مون آ ولدا روانہ مس۔ ننا دا کاروان آخری کوئٹہ نا کہ بھلا ٹیم ٹی افغان کلب، بلوچ کلب، داتیان پد آرڈیننس ڈپو ٹی فٹبال کرے۔ اوڑان گڈ گڑا کہ ارے کنا پاکستان ٹیم ٹی سلیکشن مس شروع شروع ٹی، اور اوڑان پد ولدا ای پاکستان ٹیم ٹی سلیکٹ مسٹ، ولدا ای نیشنل بینک ءِ جوائن کریٹ۔ تو نیشنل بینک ءِ جوائن کرنگ آن پد ولدا ای نیشنل بینک نا ہم کیپٹن مسٹ، لیکن ای اصل ٹی کرے اولیکو وار پاکستان ٹیم ٹی کرے آرڈیننس ڈپو کوئٹہ غان بلوچستان نا نمائندگی کریٹ ہناٹ، ولدا ای ہمیشہ بلوچستان نا کنڈآن پاکستان فٹبال ٹیم ٹی تقریباً 75، 76 آن ہلیس 81، 82 اسکان فٹبال گوازی کریٹ اور مسہ سال پاکستان ٹیم نا کیپٹن مسٹ ای۔ دانا علاوہ نیشنل بینک آف پاکستان نا ای کیپٹن مسٹ، کوچ تا مسٹ، پاکستان پولیس نا کیپٹن مسٹ، کوچ تا مسٹ، مارکر فٹبال کلب نا کوچ مسٹ اور کیپٹن تا مسٹ۔ دانا علاوہ نیشنل بینک آف پاکستان نا اسپورٹس نا بلوچستان ٹی انچارج اسٹ کہ کل بلوچستان ٹی گیم آتا ای جال ءِ اسہ قسم ئنا پھیلائفیٹ۔ گوادر آن چمن اسکا ای اسپورٹس نا ایونٹس کرفیٹ۔ بھاز لیڈیز نا اور ینگسٹرز نا، اسکول بوائز نا مختلف گیمز آتے ٹی کہ ارے داڑے کرفیٹ۔ کیمپ آتے خلفیٹ بلوچستان ٹی نیشنل بینک آف پاکستان نا کنڈآن۔ اور داسہ اوڑان پد کہ ارے ای بلوچستان فٹبال ایسوسی ایشن نا جنرل سیکرٹری مسٹ اور دادے ہم دو ڈھائی سال اسکا ای چلائفیٹ۔ اور داسہ کہ ارے ضرورت دادے کہ مونا ہم مچٹ اس جوانو کاریم مرے، دنکہ ننا دور ٹی فٹبال نا اسٹینڈرڈ اسکہ یا ننے آن مست ئنا دور ٹی فٹبال نا اسٹینڈرڈ اسکہ۔ دا مست خو زوال دا وجہ ٹی بس کہ بیفور پارٹیشن کہ ارے کلکتہ ٹی فٹبال نا پیشہ ورانہ فٹبال، پروفیشنل فٹبال مسکہ تو ننا جوان انگا ہیروز کل ہنارہ ایڑے گوازی کریرہ، دن کہ مثلاً جمعہ خان کوہڑو، تاج لالا، فخری، واحد درانی، قیوم چنگیزی ڈول انگاک ایڑے بیفور پارٹیشن گوازی کریرہ۔ اوڑان پد کہ برصغیر تقسیم مس تو ننا ولدا ایسٹ پاکستان ٹی ہندا سسٹم it football مسکہ، اوڑے ہم گوازی کریرہ تو ننا اسٹینڈرڈ بھاز ہائی اسکہ، لیکن ولدا ایسٹ پاکستان کہ جتا مس داسہ فٹبال تو بھاز زیادہ مسکہ، داسہ ہم پاکستان ٹی کل آن زیادہ فٹبال مریک، لیکن فٹبالر تے کہ مارکیٹ افک کہ او تینا گیم ءِ مثلاً مونا دیر اور اوفتا گیم ءِ مخلوق ہُرے تو اوفتیان کہ ارے گڑاس اوفتے انکم ہم ملے، اوفتے اوفتا روزگار ہم مرے، فٹبال ہم مرے۔ اینو پگہ نن خدا خینہ کہ پاکستان ٹی فٹبال مریک، ہمو میچ آتا زیہا ٹکٹ تو لگک، مخلوق ہُرک فٹبالر آتے، اور ہمو میچ آتا ٹکٹ نا پیسہ کہ ارے آرگنائزر تا جیب ٹی کائک۔ ہندا خاطران کہ ارے دا فٹبال آ ننا کہ ارے داسہ اسٹینڈرڈ دے پہ دے رو بہ زوال ءِ۔ اور ننا دا خواہش ءِ کہ دا دوبارہ ہمے مست ئنا سسٹم شروع مرے، فٹبال امر مونا کائک، دادے فٹبالر آک مونا دننگ کیرہ۔ نن سمجھنہ کہ داسہ کنا جند فٹبالر اس مسنٹ، ہرا پراسیس آن ای گدرینگانٹ اور داڑسکا اللہ تعالیٰ کنے ایسنے، تو ای سمجھیوہ کہ ای زیادہ بہتر سمجھیوہ فٹبال نا مسائل تے اور فٹبال نا مسئلہ غاتے حل کرنگ کہ ارے کنے آن زیادہ کس ان شاء اللہ تعالیٰ سمجھپرو کہ دا مسئلہ غاک امر نن ایڈریس can اور امر نن دافتا حل ءِ کین اور فٹبال امر مون آ کائے، اسکول لیول نا فٹبال امر مرے اور کالج لیول نا فٹبال، یونیورسٹی لیول نا فٹبال، دا کل ءِ تاکہ متنو تو پاکستان ٹی دافتے اٹ کرے اکیڈمیز خو اریر، مارکو تے ایکسپلائٹ کیرہ، لیکن اسہ ہم جوانو مارس او تننگ کتنو، حالانکہ نن ہم کوچنگ کرینن۔ داسہ الحمدللہ ننا شاگرد آک دنکہ شاہزادہ محمد حیات پاکستان فٹبال ٹیم نا کیپٹن مسنے، زبیر پیلے جوڑ انگا بے نظیر انگا پلیئر ہم کنا شاگرد اسر۔ تو دافتیان علاوہ نن کہ ارے اسہ قسم ئنا ہمو فٹبال نا کہ مین ہمو اسٹریم لائن ہمو کہ کسر مسنے، ہموڑٹ نن بسنن، ہمو کسر داسہ ہم کہ ارے قابل ءِ کہ نن ہمونا اتباع ءِ کین اور ہمو کسر اٹ کان گڑا بلوچستان اور پاکستان نا فٹبال بہتر مننگ کیک۔ انتئے اسہ فٹبالر نا زیادہ سے زیادہ جوبن تا کہ مریک، اونا پرائم ٹائم کہ مریک، او تقریباً 5 سال، 6 سال، 7 سال، خاص کر ننا برصغیر ٹی اور ایشیا ٹی فٹبالر نا پلیئنگ لائف کرے، اے یورپین کنٹریز نا نسبت مچہ کم ءِ، انتئے کہ ایڑے فیسلٹیز بھاز زیادہ ءُ، تینے مینٹین تخرہ، لیکن ننا ایشین کنٹریز نا خاص کر موسم نا وجہ غان کہ ارے ننا فٹبالر آک داخہ زیادہ گوازی کننگ کپس، ہندا خاطران کہ ارے 5 سال یا 6 سال فٹبالر نا پرائم ٹائم مریک کہ او تینا گیم ءِ شو کے۔ فٹبال نا مستقبل نا بارہ اٹ موجودہ سیناریو کہ نی ہُرس تو ننا اسہ سینئر پلیئر اس بلوچ اس اسکہ، یوسف سینئر اونا پن اسکہ، او اسہ وار فٹبال رسالہ کہ ارے اسہ انٹرویو اس تسس، او پاریسس داسہ کہ ارے پاکستان فٹبال کہ ارے دا حالات ٹی کہ ارے مون آ ہنپک۔ انتئے ننے کہ ارے پورا اسہ چینج اس ہتوئی مریک، پورا فریم ورک اور نیٹ ورک چینج کروئی مریک، داڑکن کہ ارے بھاز محنت کروئی مریک۔ لیکن فٹبالر نا خود درد ننا است ٹی کہ ننے ہمے سختی گدرینگانو کہ نن صبح و شام ٹریننگ کرین، ولے نن درست ننا جان خٹ کرے کہ نن خاچنگ کتونہ۔ ننے فٹبالر نا درد خبر ءِ۔ دا کہ فٹبالر آک مون آ بتنو، فٹبال مون آ ہننگ کپک۔ انتئے فٹبالر نا سائیکی، چنکا مارکو تا سائیکی نن چانہ، داسہ نن دا خسن فٹبال گوازی کرین، دا چنا نا سائیکی بہتر چاوہ، نن فٹبالر اس چائک تہ۔ ہندا خاطران تاکہ دادے فٹبالر ءِ، فٹبالر آک کہ ہینڈل تینٹ کتنو تہ دا بھاز مشکل ءِ کہ مون آ کائے۔ انتئے ولدا نن غلط سمت آ ہننگ ٹی اسہ قسم ئنا کہ ارے طریقہ کار کہ ارے پرائمری اسکول تیٹی کلاس لیول نا ٹورنامنٹ آک ننا وخت ٹی مسرہ، و انٹر کلاس آک مسرہ، ولدا انٹر اسکول آک مسرہ۔ اوڑان پد انٹر کالج وغیرہ مسکہ تو دا آستہ آستہ نن مون آ ہنسا کرین۔ اور داسہ الحمدللہ اے زمانہ ٹی نن فٹبال کرینہ، تعلیم داخہ الو کہ ہم نن پڑھا لکھا الحمدللہ مچہ بھاز اسن داسکان ارین۔ تو داسہ خو کنا فٹبالر آتے اسہ دا اسہ مشورہ اس بالکل ارے، خاص کر ننا بلوچستان نا فٹبالر آتے کہ اگہ او فٹبال کیرہ، بے شک انٹرٹینمنٹ کہ کیر، صحت کہ کیر، جوان انگا ماحول کہ کیر، لیکن او اسہ گڑا ضرور کیر کہ تینا ایجوکیشنل ایکٹیویٹیز نا زیہا اور بھاز زیادہ انت ٹائم ایتر تاکہ مون آ اگہ او کار، اگہ فٹبال ٹیم مون آ کار، ریٹائر مننگ نا پد کم از کم اسہ سیٹ اسے نا زیہا تولر، کاریم کیر اور دن مف کہ فٹ پاتھ آتا زیہا مرغ چولے سودا کیر۔ نن دا گڑا ءِ پانہ کہ ننا فٹبالر تا مستقبل دن مف بایدے۔